كلن كنا حيال كان يامش ورتع ديلا እግዚአብሔር ግን ሰናይ አንተ ይክዝምር ከሎስ ነዞም ዘምራን እስኪ ሓንሳ خنጣቃሎም ደስ ብለኒ ዛዕባ ቤት አምላኽ ዝምሩ ጻኒሆ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ አብ ኩሉ ይገዝእ አብ በረድ ይገዝእ አብ ሳይታ ገዝእ አብ ሙቀድማ ይገዝእ አዚ ዝሐጉሰካ ንሽተይ ጸሎት ጸሊና ናት ቃል አምላኽ ከናቲና እግዚአብሔር አምላኽ ከመኻ ዝበለ ዓቢ ወልሓደ የለን ስኻት ጀምር ስኻት ውድ ንስኻት ድማ ንዘላለም ጸንሕን ትገብርን አምላኽ ስለ ዝኾንካ ተመስገን ሰማያት ባቃልካ ተፈጢሮም ምድሪ ድማ ንዓኻ ትእዘዝ ንስኻ ቃልካ ትልእኽሞ ይሰልጥ እግዚአብሔር አምላኽ ነዝንገብሮ ዘበለ ሁሉ ድማ ስኻ ምሳና ስለ ዘለኻ ተመስገን ብልዑላዊነትካ ትምድቦ ነገራት ሁሉ ስኻ ስለ ተስልጦ ተመስገን አበረድ ነመስክነካ አብ ሳሒታ ነመስክነካ አብ ሙቀት ነመስክነካ አብ ሃሩር ነመስክነካ አብ ኩሉ ንስኻ ክብር ውሰዶ እግዚአብሔር አምላኽ ሓለወኻ ባና ስለ ጸንዐ ስለ ተፍሰናይ ነትካን ስለ ተፈቅረኻን ድማ ንዓና ስለ ዝጓስኻና ተመስገን እግዚአብሔር አምላኽ ከመኻ ሕያዋይሞ አበይ ክንረክብ ከመኻ ፈቃርሞ አበይ ክንረክብ ነዚ ዕድል እዚ ስለ ዝሃብካና ተመስገን ዝቃል ድማ ሕጅን ካብ ርእሰይ ከይወፅእ እግዚአብሔር አምላኽ ካባኻ ክመጽእሞ ፍረ ኸፍሪ እስኻ ድማ እግዚአብሔር ክትሐልፍ ነፍስ ወከፍ ድማ ርትዕ ክትገብር ብስም ኢየሱስ ይጸሊ ስለ ሁሉ ነገር ተመስገን አሜን እግዚአብሔር ይመስገን አብ ሉቃስ በሓደ ኮይና እንተ ደኣ ትኽእሉ ኮይንኩም ፈቃደኛታት እንተ ኮይንኩም ሓደ ሓፊልና አብ ሉቃስ ወንጌል ሉቃስ ምዕራፍ 12 ቁጥሪ 48 ያታ መበገሲት ተቀሰይ ማለት እዩ ወንጌል ሉቃስ ምዕራፍ 12 ቁጥሪ 47 አርእስተይ ናይ ሎም ማዓንቲ ፍቃድ አምላኽ ዝብል እዩ ኣዝዩ ደስ ዘብል ኣርእስቲ እዩ ቀሊል ኣርእስቲ ግን ኣይኮነን እቲ ቀሊል ዘይገብሮ ድማ መወዳእታ ነጥብታት ከተቆሰየ ማለት እዩ ፍቃድ አምላኽ በሓደ ምሳይታት ተንብቡ ደስ ምበለኒ ብድሕረይ ማለት እዩ እቲ ፍቃድ ጎይትኡ ፈሊጡ ዘይተዳለወ ከምታ ፍቃድ እውን ዘይገበረ ባርያ ብዙሕ መግረፍቲ ዝግብኦ እዩ እስኪ ደጊምና ሓንሳ እቲ ፍቃድ ጎይትኡ ፈሊጡ ዘይተዳለወ ከምታ ፍቃድ እውን ዘይገበረ ባርያ ብዙሕ መግረፍቲ ዝግብኦ እዩ ሓራይ ኮፍ ክንብሊና ሕጂ ማለት እዩ ኣብዛ ዘንበብናያ ሰለስተ ሓሳባት ኣለዋ ታ መጀመርያ ፍቃድ ጎይታ ምፍላጥ እታ ካልአይቲ ንፍቃድ ጎይታ ምድላው እታ ሳልሰይቲ ድማ ፍቃድ ጎይታ ምግባር ዝብላ ሰለስተ ሓሳብ ኣለዋ እታ ራብዒይቲ ግን ውጽኢት እዩ እንተ ጌርካ እንታይ ጽቡቕ ትረክብ እንተ ዘይጌርካ ግን መግረፍትን መቕጻዕትን ትረክብ ወይ ከዓ ዲስፕሊን ትኸውን ማለት እንግሊዝኛ ተፈቂድኩም ለይ ማለት ሕጂ ፍቃድ ጎይታ እንታይ እዩ ብዙሕ ግዜ ፍቃድ ጎይታን ፍቃድ ሰብን ስለ ንሓዋውሶ ንጋገኢና ብቐዳማይ ሓንቲ ዝገጠመት ነገር ነይራ እሳ ክዕልለኩም እሞ ምስ ፍቃድ ሰብን ፍቃድ ጎይታን ሓዋዊስና ክንከይድ ከለና ከነባላሽዎ ንኽእል ኢና ኣብ ገለገለ ግን ድሳነየሉ እዋን ኣሎ ሓደ ሓዊ እዩ ክዝውር ከሎ ብናሃሪ ይኸይድ ነይሩ ኣብ ሃይወይ እሞ ድሓር ብናሃሪ ክኸይድ ከሎ ፖሊስ ሒዝዎ ማለት እዩ ቲኬት ሂብዎ ድሓር እንታይ ኢልኒ ፅሕፍቲ ኩዓ ፍቃድ ጎይታ ተዘይትኸውን እዛ ቲኬት እዚኣ ኣይምረኸብኩን ነይረ ብዙሕ ግዜ ንሕውሶ ኢና ፍቃድ ኣምላኽ ደ ከማ ክኸውን መን ትገገኛ ኣምላኽ ዲ ንሱ ሓራይ ሕጂ ትራፊክ ላይት ሒዝካ እንተኸይድካ እንተ ደኣ ናይ ትራፊክ ላይት መቕፃዕቲ እንተረኺብካ ፍቃድ ኣምላኽ እዩ ይበሃል እዩ ኣብ ዓድና እንታይ ንብሎ ነርና ፅሕፍቲ እያ ዘይተፃሕፈ ኩሉ ኣይግበርን እዩ ንብሎ ኣሎ ሕጂ እቲ ፍቃድ ጎይታ ክርድአና ኣለዎ እንታይ እዩ ፍቃድ ጎይታ ኤፌሶን ምዕራፍ 1 ፍቃድ ጎይታ ኣብ ሰለስተ እዩ ዝኽፈል ተቀዳሚት ፍቃድ ጎይታ እግዚአብሔር ብልዑላዊነቱ ወይ ከኣኒ በቲ ትግርኛ
مزجب قالات ريانير العلاوي تبل قالسي تايلوالو ملوء سلطان فتصوم سلطان زلوو السوت راح كجبرو زخل زمدبو زحنصصو زوسنو زيلوت مجمريا فقد املاخ الله اذا خنرينا مالتي حجي افيسون معرف حدا نزي تبرهلي افيسون معرف حدا قصر 10 حدن 10 توكلتن الله እግዚአብሔር ዝመደቦ ዝፈቀዶ እሞ ዘይልወጥ ነገር ማለት እዩ ንሕና ቀደም በክርስቶስ ተስፋ ዝገበርና ንውዳሴ ክብሩ ምእንቲ ክንከውን ንሕና በቲ ሁሉ ከምቲ እንታይ ትብላላሽዑ ምኽሪ ፍቃዱ በሐሳቡ ዝገብር ቀደም ተመደብና ነትዕድር ርስቲ ብኡ ረኸብናዮ እግዚአብሔር ዝፈቀዶ ዘይልወጥ نوداسي خبرو من تخنكون نحنا بتخلو كم تمخر فقادو بحسابو زجبرو نايمد حن نجار كزارب كله إجزابير زودو ويكاز وسنو مو زي الوقت فقاد عمله خلو إذا فقاد عمله خزي أنا نسخاتكم من بلو معلت تسألينا أنت تسأمنا تتمهليلنا أي الوقتنيو حنت مزمور نيرا كابت تصبو دليت نايسبسي دسيز بلنا أنا خوموجن أي كوننيو انتهيت بالمزمور الله مسلكم بمحرنيا نايكدم مزموريا سيول يزكى تبل مزمور الله سيول يتعزو سيول جن عزودي عزوني እግዚአብሔር بفقادون بمدبون تايز قبرو زدالوي رديكم اني حجي فقاد املاخ زي لوط نغر الله يسوع كريستوس مع سيمت ربعدو سولوس حموس زفلطو سب يلن من راح يزفلط ازي እግዚአብሔር راح زفلطو مالتي እግዚአብሔር بفقادو خغبرو يو ولا حد دما زلوطو يلن حجي ابزنت اتينا بزح كنبلاشينا مالتي ابت فقادنا املاخ زل لولاوينت انت اتيخا دخات جبر بزح تبالاشو إذا انتهي بحال مستراوي زخنة أملاخ طرح زجبرو بأملاخ طرح زوسن فقد أملاخ الله مس فقد سب زي تحاس انتهي سلا زخنة مثلكم مجزابير لعل سلا زخنة طرح زجبرو كما يقول كزي تحتو نعم باقوم متحف من البات أبشر دش تخت كفلوات تقوليهم أم باقوم نبي أم باقوم كلها نفلتون دين حاجة كل تحتو تات حاتيتو أب حمش تيارات أب حمش تخت كفلوات هون تنكل تحتو تات أنا مجمع مريحتو أنت أجزابير أبزز جبر زل عمد حماق نجر ندار أخاسي كم يركز سقطبل أنت يخات جبر زل خايلو أجزابير كا أوه إذا تبلو زل خاسي تتنقر كانيرا بحجز قبرو تترند كانيرا سي تتنقر خانيروم سي أي ما أمن كان مبا كمي جيرو خمس خون مبل كانيركا كالي دتسبيكم زلو منجست بابلون العلسي نهزب إسرائيل بزلو تاخ قبري كاتسنوتو إلو السود تسبا زلو هو إجزابير انت خبلو يتسبيو هو عمز تر اللخا نحنا قوم نجبرين حكي منجستات دشيم منجستات دسعر منجستات دماد شيم منيلو እግዚአብሔርዩ እስኪ ትንቢት ዳንኤል ምናልባት ከሊኻትኩም ገለቱ ብሉና ለጋይተሉ ትንቢት ዳንኤል ምዕራፍ 2 ቁጥር 11 ትንቢት ዳንኤል ምዕራፍ 2 ቁጥር 11 ትንቢት ዳንኤል ምዕራፍ 4 ቁጥር 17 ሆናሎ ትንቢት ዳንኤል ምዕራፍ 1 ምዕራፍ 2 ቁጥር 11 እንታይ ትብል ንሱ እግዚአብሔር ማለት እዩ ዘመናትን ወርሓትን ይለዋውጥ እዚ ናይ መን ስራሕ እዩ ናይ እግዚአብሔር ስራሕ እዩ ነገስታት ይስዕር ነገስታት ካ ይሸይም ነቶም ጠቢባን ጥበብ ነቶም አስተውዓልት ካ ምስተውዓል ይቦም እንታይ ገብር ነገስታት ይስዕር ነገስታት ካ ይሸይም ሕጂ ኣብዚ ስራሕ እዚ ናይ እግዚአብሔር ተኣቲኻ ኣብቲ ልዑላዊነት ናይ እግዚአብሔር ፍቃድ እንታይ ትገብር ኣለኻ ተኣቱልኻ ማለት እዩ ስለዚህ ክንጠንቀቕ ይዘለና ፍቃድ ልዑላዊነት ናይ እግዚአብሔር ክንኣቱ እግዚአብሔር ኣይፈቅደልናን እዩ ማለት እዩ
بزعبا برد كابتسانا ناي برد كقرب تنكف كبلا مالتيو مزمور 147 قصر 15 مسكرنا حدا وانسي أنت زبرد زسي كنصلمو دو كنبلو ينايل إن حدا حوي أنا عدا قدف فهذا أملاك متاوي زريقهم انتايو أب مزمور 147 قصر 15 مسكرنا انتاي تبلالا تأزازو نام مدري سدد እግዚአብሔር تأزاز نام مدري سدد مو تايلو قالو قلطيفو يقوي አይገርምኩም حانت تأزاز سدد بالمو بشعشع بغصبت تا ነገር تخون مالتي نبرد كم صمري يهب ناسحيتا كما حموستي يبتنو نبردو انتاي قبرويلو كم رفراف يدربيو اب قدمي قروخه من يقوم قالو يسدد مو يمكخو نفاس ينفس مو مايات يوحزون دابله يزارب ولا زبرد ذهبنا እግዚአብሔር برد انتاي قبر يهب مالتي ريقوم حجي ابت سرح فقادنا እግዚአብሔር زغبرو زمنات ملوات كله فقاد املاخ لعلاو سلازخونه ان نسخاتكم انتاينا نغبر سخمت كله نمسكنو طرحينا انتاينا نبلو نمسكنو اواتينا بزح غزي نبالاشوينا زخونه ነገር ንገብሮ ናይ ፍቃድ ናይ ሰብ ባዕልና ንገብሮ ና ፍቃድ ኣምላኽ ጣቢቕና እንተዳቲናዮ ታንገብሪና ከነባላሽና ማለት እጂ ፍቃድ ሰብ አሎ ፍቃድ ኣምላኽ ድማ አሎ ማለት ተኻለይት ፍቃድ ኣምላኽ ድማ ደረጃ በምንታይና ንፈልጣ በመጽሐፍ ቅዱስ ያተገሊጻ መጽሐፍ ቅዱስ ክንዴ መጽሐፍቴን 66 መጽሐፍቲ እግዚአብሔር ዝደልዮ ወይ ከዓ ዘይደልዮ ድጸልኦ ዝፈትዎ ዝብህጎ ባዘብሎን ባዘብሎን ኩሉ አው ከምዝ መምርሒ ጽሒፍልና አሎ ማለት እንታይ ደል እግዚአብሔር እንታይ ካ አይደልን ኮማ አይነት ፍቃድ አምላኽ በመጽሐፍ ቅዱስ ተገሊጹሎ እዝን አና አዲስ ነገር አይኮነን ሐቀ እግዚአብሔር እንታይ ደሊ አውሪና አሎ እንታይ ጸል እግዚአብሔር እንታይ ጸል ተለኮም እንታይ ቀሊል ምሽ ኃጢአት ሰይጣን ከምዚ አቤ ረኺብና ያዚ አብ መጽሐፍ ቅዱስ ማለት ሕጂ ተፈቃዱ ምንታይ ገልጾን ተልና ታ መጽሐፍ ቅዱስ ግንጽላ ቢልና ብዙሕ ምስፈለጥና እንታይ ንገብር ተፈቃድ አምላኽ ታይ ምኻኑን ንረኽቦ ማለት እቲ ሳልሳይ ንሕና መብዛሕትና በዓለ 50 ንሓቀ መንፈስ ቅዱስ ከም ሰርሕ ንኣምን ኢና ምሽ ሕጂውን ይሰርሕ ያው እግዚአብሔር ይመስገን ሓቀ ያው እግዚአብሔር ይሰርሕ እዩ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ኣብቲ መዓልታው ናብራና حجي حدا اوان كي تردئنا كنوسن كندل خلنا እግዚአብሔር መንፈስ ቅዱስ ይመጽሞ ናብታ ሐቅ ዘበለ እንታይሉ ከመርሐኩም ይሉ እንታይ ከም ትጽልዩ አይትፈልጡን ይኹም እቲ መንፈስ ቅዱስ አውሽጥኹም ኮይኑ እንታይ ይገብር በዘይ ነገር እህታ ናብ አምላኽ ይቀርብ ሕጂ ኣብቲ መዓልታው ናብራና እግዚአብሔር መንፈስ ቅዱስ እንዳመጸ እንታይ ዝገብረና ዝመርሐና ድማ አሎ ሰለስተ ፍቃድና እግዚአብሔር አሎ ማለት ኢየሱስ ክርስቶስ ሙሉ ፍቃድ አምላኽ ገይሩ ዝሐለፈ ኢየሱስ ክርስቶስ ጥራሕዩ አከ ኩሉ ሙሉ ፍጹም ዝኾነ ፍቃድ አምላኽ ዝገበረ ናይ መንፈስ ቅዱስ ስራሕ ከምዚኡ ከምቲ ኢልና ክንግድቦ ይንኽእልና ምክንያቱ እሱ እንታዩ እግዚአብሔር እዩ ማለት ገለ ስራሕ ግን ናይ መንፈስ ቅዱስ ግን ተገሊጹልና አሎ መጽሐፍ ቅዱስ ማለት እዩ ሕጂ ተመንፈስ ቅዱስ ኩሉ ግዜ ይመርሐና ምዃኑ ኣብ ትንቢት ኢሳይያስ ምዕራፍ 11 ሸውዓተ ናይ መንፈስ ቅዱስ ስራሕ ተገሊጹ አሎ እዚ ጥራሕ ማለት ግን አይኮነን ተንሸውዓተ ስራሕ ናይ መንፈስ ቅዱስ ኣብ ኢየሱስ ክርስቶስ ከም ዝተራእያ ንርኢ ማለት እዩ ካብ ኩሩት ጉንዲ እሰይ ከዓ ሓደ ጠጥዒ ክጭብጭብ እዩ ሓደ ጨንፈርውን ካብ ስሩ ፍረኽ ፈርዩ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ ይዛረብ ዘሎ ከም ዝወጽእ ማለት እዩ ኣብ ልዕሊኡ ድማ መንፈስ እግዚአብሔር ሓዙ ሓደ ሕጂ መንፈስ እግዚአብሔር ኣብ ምንታይ መጽኢልዎ ኣብ ልዕሊኡ መንፈስ እግዚአብሔር እንተወሓደ በሰለስተ ነገር ይዝግለጽ ሓቀ ኣብ ልዕሊኻ ይኸውን ኣብ ውሽጢኻ ይሓድር
أبقون خادمة يخون مالتي أبزي أكن تايلولو أبل عليو حكي دحار تايلولو منفس منفس تايل الله مجمريا منفس أبل عليو يخون إلنا دحارك منفس إجزابير منفس طبابن أمرون منفس مخرن حيلن منفس فلتة إجزابيرن فرحاتون كعرفيو زي انت فايدكم من شو حتى سرح ناي منفس قدوس أبي يسوع كريستوس بملأت استقلت عين مالتي حجي إجزابير منفس قدوس كان كيد كلنا تباب بنا أمرو يهبنا أبت معلتاو نابرا ناسي سبات سلزقان ناسي نقاقه قال خو السنة اللي كانت حسب أمه اتناتنا أمرو وسون سلزقان ناسي قاليوس دار أخياسي تلمت بلا كامو جيجا وساني توسن مالتي حكي دحر كابزز ملسكا منيو إزابيري حدش كيدان مهلاونا كلها أنا حقوسات كنكون هلنا كنقاقا خلنا سنتاي إزابير منفس قدس تندن نابيلنا كيدين تاي دقبر ملس مسبالنا ها إزابير حيوين ديو ملس بالمسانا مالتي جبت معالتاونا برانا اندا مرحنا زخيد منيو إزابير منفس قدس اتفقادنا أملخ اندار عينا يخيد مالتي بزي منفس قدس حنت خنقبر عين خلينا بزي كريستوس انتايلو له يوحنس وانجيل 15 بزي كاي بزي باي حنت تقبروا هاي تقولون يقوم حجي زن سلسة درجة الله تقدميت انتايلكم لعلاوينتنا اغزابير فقاد اتخاليت دما انتايلنا لنا بمصحف قدس زغلص ناي فقاد املاح تاسالسي دما اغزابير منفس قدس معلتاوي زمزو نغرات مالتي حجي انت شجر انت تمص ጸሎት ክንጽልይ ከለና ኣብ ዮሐንስ ቀዳማይ መልእክቲ ዮሐንስ ምዕራፍ 5 ፍቃድ ሰብ ድማ ኣሎ ሕጂ እንታይ ኢሎ ከም ፍቃዱ ጌርኩም እንተ ጸልይኹም ሲ እንታይ ገብረኩም እግዚአብሔር ይሰምዓኩም እዩ ሓደ ግዜ ተዛራሪብና ነርና ብዛዕባ ጸሎት እንታይ ማለት ይልናል ነና ሓንቲ ዴፊኒሽን ወይ ከዓ ትርጉም እንታይ ይልናልና ንእግዚአብሔር ብዛዕባ ሓደ ነገር محتات مالتي لنا نيرنا كالونا اللو ترقم زي أخا نكزابير كزاربو خلخاس تحطو لخا مالتي حجي تفقاد انت دا زي انت زي سيحيتنا يا كل جزي تفقاد نايسبسي مس فقاد أملاخ كتسامع مع اللواي لنا إذا كنا معلتاونا برانا مس معلت بيتي على راسي اكزابير سي كيدي لعنس حنت مكيناس رئياس بيج أدو عدك تسلم مكينة دو تحشني انتهم تلو زعد هوندا دو تحشني تويوتا دو تحشني لزعد جوس أو مرجعس يا أتو ديو لنا نعلن لنا يا أتو دو مسلكم انتي كبل لي عيلنا خيرنا بتي أخيرنا مبلع ناسي بوتا ممراتنا أوتا تأتو ديك زابير أوتا تأتو أتو نحواتي انتي زي فقط نايسب مرجع نايسب زابير تايز قبرو زخبروي مالتي حجي أب كمزي كونن كتصلي خلهم قبلنا خلو أب تفقد أملاخ آتيخا كتصلي خلخا مالتي أب تفقد أملاخ وشت آتيخا سي كتصلي خلخا سي سمعك صلوت سلسة ملسل لون بزيزي إسياس تنبيت إسياس معرف حدا قد محجنا غيرنا يلنا مجمريا اغزابير سمعي اللخون تايب لك جناخه أي تقبلكون قبلك خلي اغزابير حكي صلوت كل سمعي نينا نلحكي تاي مالتنا يسمعوا يمالتنا سي اغزابير سي كمزيلو ساي سمعك كاني يبلكاني كل تاي قبرو يسمعك مو قن ملسه بكاي قال اوان نعدا يبلك تفلطوهم دوتهم دك بوارنيكس حالات نورو حدا اوان مسئلهم سي انت اغزابير حو خاب سماي يوريد كاسي نزياتهم سي حكي انت يلوم تتبلوسي عيتفولت وون يقوم يلوم كل صلوت اغزابير حراي بلنا انت خوينمو هو كنت فينا مالتي حجتاي قالي يصلوت انتي زغبرو مس فقاد املاخ سلدي سامع قدف دا ابلك مالتي تميتي سياس معرف حد انت خيركم كوميلنا له يوناس نبي يوناس بروح نبي يوناس انتي غيرو حزبنا نويسي بك ابتقلال خطفس دليتنا توينيرو اسكت فايوم نزوم كلهم سي هاد فايوم زياتهم هزابكو يوم يلو زوم زبنا نويغن ناي اغزابير حياونت ابزي خاطريو نو نا حنت عدل كنمومينا تملسوا واللوم يلوم كلهم تملسهم ناب املاح مستملسو سي
እግዚአብሔር ምስ መሐሮም ሲ መን መስለኩም ዮናስ ኣዝዩ ኾርዩ ተቆጢዑ በቃ እምባ እዚ ሁሉ ንዓይ ዘበልካን ስሪኢኹም እግዚአብሔር ከም ሰብ ኣይኮነን ሃሌሉያ እግዚአብሔር ንዝምለሱ ይምለስ እዩ ይምለስ ኣምላኽ እዩ ሕጂ እንታይና ንርኢ ሓደ ግዜ እቲ ስምዒትና እቲ ፍቓድና እቲ ትምኒትና እቲ ድሌትና ምስቲ ፍቓድ ኣምላኽ ከይሰማማዕ ይኽእል እዩ ሕጂ ምዘይሰማማዕ ነው እንተይልና እንታይና ንብሎ ኣመስጊና ጥራሕና ንሓልፍ እግዚአብሔር ዝደሊ እምበር ምስቲ ናተይ ፍቓድ ግድን ተሰማማዕ ክንብሎ ንእግዚአብሔር ኣይንኽእልን ኢና ሓደ እዋን ሓደ ሓወሲ እንታይ ኢሉንሲ እምባ ንእግዚአብሔር መንፈስ ቅዱስ እኮ ክንእዝዞ ንኽእል ኢና ኢሉ ንዓዳ ግደፍ እሲ ድእዝዘና እምበር ንሕና ኣይንእዝዞን ኢና ኢዱ ጠዊናስ ግበር ኣይንብሎን ኢና ንእግዚአብሔር ሓቀ እንታይና ነቕርቦ ዶ ሕቶና ወይንወ ወይኖኖ ኢሉ ምልሰልና ተሓንቲ ሕጂ ኖኖ ኢሉ ክምልሰልና ይኽእል እዩ ማለት ተኻለይቲ ድማ ኣብታ ጸሎት ይኸይድ ዘለኹ ብዙሕ ግዜ ነጋገያ እንታያ እግዚአብሔር ጽናሕ ክብለካ ይኽእል እዩ ጽናሕ ብለካ እዩ እንታይ ኢሉ ሎ መዝሙር ዳዊት ኣብ መዝሙር ኮዲ ሓቂቆም ዝብል ዘላ ታምሓርኛ ቁሩብ ደስ ትብለኒ ተሰኪፈ እዛረብ ዘለኹ ንእግዚአብሔር ሲ ሓቲተዮ እሞ እሱ ከዓ ዘንበል ኣለልኝ እንታይ ገይሩ ከማን እንዲያ ትብል ሓቂ እና ኣሎ ዝፈልጣ ትግርኛ እስክድገሙለይ እንታይ ኢሉ እግዚአብሔር ሲ ፀዋዕክዎ እሞ ዘንበል በለለይ ሕራይ ዘንበል በለለይ ሕራይ ሕጂ እግዚአብሔር ሲ ምስ ፀዋዕካዮስ ንሽዑ ግዜ ኖኖ ሓንሳ ጽናሕ ክብለካ ኽእል እዩ ኖኖ ማስዓቲ ይኮነን ሓንሳ ጽናሕ ክብለካ ዝገርመኩም መን ተሞኪርዋ እዚኣ መስለኩም ዮሴፍ ሲ እዚ ኩሉ ነገር ክኸውን ከሎ ሲ ኣይተረድኦን ነይሩ ኣብ መወዳእታ ግን ኣብ ምዕራፍ 50 ምስ በጻሕኩም ሓንቲ ነገር ተረዲኣቶ ዘፍጥረት ምዕራፍ 50 እዋ ለካ እዚ ኩሉ ዘሕለፈኒ ሲ እግዚአብሔር ሲ ንህዝቡ ከድሕን ኢሉ ሲ ዝመደቦ መደብ እዩ ኢሉ ሓቀ ንህዝቢ እስራኤል ሲ ቀደም ቅድሚ ምእሳሩ ቅድሚ ብሽግር ምእታው ኩሉ ክሓልፍ ከሎ ሲ እንታይ እግዚአብሔር መደብ ነይርዎ ናበይ ከብፅሖም ንህዝቢ እስራኤል ንምድሓን ክኾነሎም መደብ ነይራቶ ማለት ሕጂ ኩሉ ዝግበር ኣብ ሂወት ከይርድአና ይኽእል እዩ ግን እንታይና ንገብር ጽናሕ እንተተባሂልና እንታይ ንገብር ንጸንሕ ማለት እዩ ትንቢት ሕዝቅኤል ተሪኹሞ ሓደ እዋን ነቢ ሕዝቅኤል እስክንበደል እዩ ኣብ ምዕራፍ 4 እንተንቢብኩሞ ማለት ክንበ ብጣዕሚ ደልዩ ሲ እግዚአብሔር ግን እንታይ ኢልዎ ጽናሕ ስቕበል ዳ ሕጂ ንዓኻ ዝደልየካ ስቕበል ሕዲኩም ትዝግበር ነገራት እንዳነገሮሲ ክነግር ኣይከኣለን ጳውሎስ ካስ ታልሳይ ሰማይ ምስ ወሰዶ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 12 ኣብ ሰማይ ዝግበር ዝነበረ ነገራት ዘረባታት ገለ ሰሚዑሲ ምናልባት ኣይፈልጥን ሕጂ መጽሓፍ ቅዱስ የላን ግን ከዛረብ ደሊ ነይሩ እኮ ክኸውን ይኽእል እዩ ኣብቲ ሰማይ ዝግበር እንታይ ኢልኒ ኢሉ እዚ ክትዛረብ ካልኣይ ቆሮንቶስ ምንዕናይ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 12 ቁጽሪ 1 ክምካሕ ዘይጠቕመኒ ክነሱስ ብግዲ የድልየኒ እዩ ሕጂ ግና ናብ ራእየይ ናብ ምግላጽ ጎይታና ሓለፍ ኣለኹ ቅድሚ 14 ዓመት ሓደ ሰብኣይ ብክርስቶስ እዚ ከምዚ ዝበለ ክሳዕ ሳልሳይ ሰማይ ከም ተዘረፈ ይፈልጥ ኣለኹ ኣብ ስጋ መንባሩ ኣይፈልጥን ኣብ ወጻእ ስጋ መንባሩ ኣይፈልጥን ኣምላኽ ይፈልጥ በናይዚ ከምዚ ዝበለ ሰብኣይ ኣብ ስጋ መንባሩ ወይስ ኣብ ወጻእ ስጋ መንባሩ ኣይፈልጥን ኣምላኽ ይፈልጥ ናብ ገነት ከም ተዘርፈሞ ሰብ ዓዝዋዝያ እንታይ ኢሉ ክዛረቦ ዘይተፈቕደሉ እስከ ምሳይ በልዋ ክዛረቦ ሰብ ክዛረቦ ዘይተፈቕደሉ ዘይንገር ዘረባውን ከም ዝሰምዐ እፈልጥ ኢሉ ሰብ ክዛረቦ ዘይተፈቕደሉ ነገር ኣሎ ማለት እዩ ሓቀ ሕጂ ክትዛረብ ዋላ እንዳደለኻስ እግዚአብሔር ስቕበል ጽናሕ ክብለካ ይኽእል እዩ ታሳልሰይቲ ድማ እወታ ሳሙ ኩላና ኢና ንፈትዋ ኩላና ሻዕሻዕኹን ክትብለና ነገር ደስ ይዝብለና ማለት እዩ እዚኻ ወይሉ ሽዑሽዑ ዝምልሱ ሕጂ ፍቓድ ኣምላኽ ምስቲ ፍቓድ ሰብ ከነተሓሕዞ ንኽእል መዓስ እዩ እንተዳ ኢልና ኩሉ ግዜ ምስኡ ምዝሰማማዕ እዩ
يسوع كريستوس أب لوقاس معرف سران كلتن 40 كلتن دقس 40 كلتن كباب انتاي لله زي آسي فقاد كادا تخون بر فقادي ريخو اتهتصوا نمستاي ام مسكال زنبرت شجرسي ازيا خباري حجي كل تغلال تيناي مصحف قدسنا ماكل مني يسوع كريستوس لزغونه يسوع كريستوس كاي نغركم كحلف ايدلني مالتي يسوع كريستوس فقاد املاح بفصوم فصيم خنبل كلنا مجمريا انتاي غيرو اغزابير نمريت كتكيديخا يعني را اغزابير ابن اغزابير منفس قدسن كيدا نمريت تايلو ابراهيم سغا አዳለ خالي تخاليت دما سغا خلبس غيرو اتسالساي دما خلنا ኢየሱስ ክርስቶስ ዝኩሉ ክባሃል ከሎ ህይወቱ ትውልዱ እንተሪና ስጋ መልባሱ ዳር ህይወቱ ድማ ተሪና በዝኩሉ ከሐልፍ ከሎ ንሪኦ ሕማቅ ከሐልፍ ከሎ ታሞዳታ ተገርመን ግን መስቀልያ ዳዕባ መስቀል ከይሰ ስብከት ምዛዓ መስቀልሲ ዘይወዳ ስብከቲ ካብዛም ይዝገርም ታ መስቀል እንተ ዳሪኹማ أب قبر حواريات انت زي تقاقي معراف 4 نحنا مثلنا اتوم سبات رح الزسقل ويد مثلنا حكي قبر حواريات معراف 4 انت رخيبيا دحن تا دليا زلخو هو اسران شوعتن اسران شمونتن اتي ايد كان مخرخان كخوني لو قدم زمدبو مني مداباي اغزابير ما انت خغبرو حجر ايبزي بحقي هيرودوسن بونتيوس بيلاطوسن مسحزابن مسعاليتات اسرائيلن كوينوم نتنسخا زقبا كايو قدوس ودخا يسوع كريستوس ابزا ختما زي ان مصرار تاكبو مني مديبو كخوني لو انتاي قدم زمدبو ريخو እግዚአብሔር ይምድቦሞ እቲ ናብነት እግዚአብሔር አብ ኃጢአት አቱ ማለት አይኮነ እንታይ ዝገብር እምቢ ዝበሉ ዝናዓቅዎ አይን ገብሮኒና ዝበልዎሞ ፈጺሞም ዝሓንገዱ ሰባት ቦኦም ይጥቀም ማለት ያብታ መስቀል ተሪኹማ ሕጂ እዚ ሁሉ ነገር ክወርዶ ከሎሲ እቲ ፍቃድ አምላኽ አይተጻረረን ولا تمرر زخونت ناي مسقل حاتيات كله بزبانو እንደገና እግዚአብሔር ከሐምሽሾ መፍታው ከምስ ነገራት ብዙ እንዳተገብረ ከለው ተመስቀል ተዘገርም ካኒ ካብ ተዘገርም ሓደ ድማ እግዚአብሔር አብሲ ነመጀመሪያ ጊዜ ካብዘል ዓለም ንዘል ዓለም ኮይኑ ዘይፈልጥ እንታይ ገይሩ ዝባኑ ሂብዎ ሻዓይ ዝባኑ ሂብዎ እግዚአብሔር አብታ ጊዜቲያ ሓጢያት ኩሉ አውምስ ዓረፈስ ሓጢያት ክርኢስ ለዘይክእል እግዚአብሔር አብ እንታይ ገይሩ زبانو هيبو بلنا مالتي لمجمرة جزية تفتيمها مالت مزمور أسران كلتنا إلهي لما سبقتاني تبلمش داي مالتي عملخي نمنتاي حدكني يخوم زمري رزق حلف كلوسي اتفقد أملخ كم أخذ حلف سلازلوان تايجيرو سقيلو تفقد أملخ وسيدو بناتي السون دلياي جن اتحاتيات أزيو سلتصلو حاتيات أبزبانو حلف عيدلني مالتي ريهم زي أجن فقد أبو يوحنس وانجيلي لله أنا سي أتزل أخن فقد أخ جبرنبر معرف شو دشته معرف 4 انتاي لله تزل أخن فقد أخ جبرنبر فقد هيك جبر أي مزاقكم حجي إجزابير نعين نعهاتكم من زدلي أنبار فقد أملخ انتاي يعمل لايو مالتي أتلا العلاوي فقد أملخ ديات فتسأم زلا عم مصحف قدس توهبنا ديات فتسأم زلا بمنفس قدس تقلت معالتاوي بتاعي نابرانا ديات تقلت زلا فقد أملخ مللاي كبنا كنت اللي كباي مالتي عينيتي فقد أملخ يا مغنياتو عبتل علاوي فقد أملخ آتينا كين بلاشو بزح كين كاجا مالتي بزح እግዚአብሔር ዝገብሮ ነገራት አሉ نحنا كنا بزح زين خل ነገራት نحن زي أخجر فاي بزح ነገራት አሉ نحنا خنجبرو زي كبقنا ነገራት آتينا أنت داف نابنت فردي فريدنا ويحما نجر أنت دا غيرنا እግዚአብሔር فقدو يكونن مالتي كورنثوس معرف 4 انت يتولنا الله
قدامي كورنثوس معرف 4 كم مجبتي نحنا خوينا خمس متأنا مو جن توم أقل تقولنا مالتيو قدامي كورنثوس معرف 4 قطر حدا كم خسبنا أنا خم جلجلت كريستوسن كم مجبت مستير أملاخن ده يقصرون أمس بلا مسنايزي كم مجبت نفس وكف أمون كوينو كركبي دليو نايسي بأخاتكم ويس بمحل فردي سب أنت تفردكو قا قديه باللين هجر أيوة أبرئسي حنتو كوي فلت إنيز فردان نجنا أملاخين بر بزايز أدعكون مون رئسي بعليها فرداني مسبلا رأي حجة أصرح مشته سلازي تابسأل ما تحابين أبرهان زمت انتهي لله بدحريو حسابات لبي حسابات لبي بقولهم زي حسابات لبي خاز قلت قوي تاخس عزمت قدمي جزيو حنتقوا انتهي تكبروا هي تفردوا حسابات لبي فرد منيو እግዚአብሔር ጥራይ ሰብ ክፈርድ حسابات لبي አይከልኒ ሓደ ሓው በቀዳማይሲ ከሐስበላ ጌርኒ ብዙሕ እዋን ድማ ሓሲበላ ብድሕሪኡ ማለት እዩ أب حدا عدي نحن تعدي نقرأكم مني أنت حسيب كان يركاي لهم سي فردو خايلو أيقر ما كون قريماتني وا تردياتكم الله قال لهم مالتي أب حدا عدي سي كم زكوا حسيب كان يركاي لهم سي أنت يقبرخا أفردي بزحوخا وي أملاخات يوم مالتي ريهم جنا أبتخنتات كأت خاسي أب حسابات كازلوس أتيوم أبتوشتس كم زكوا حاسب كهم زجبر كهم حاسب كخيلهم سي فرديته خايلو حجي زنتاي أبلو علاوينت نعملخ تايم جبر مأتاو مالتي حسابات لبقاتنا فرد هيك بناني النسب كأز شكروا خالي تراخ نجركم حنا مفتاح كلها أنا حنا مفتاح حدا جزي ويلي كم زي أجرني أنا حدا زي أنا حدا زي أستبلدو سجاها مس قبلك خالي حنا مفداي قلنا يمني لرومي معرف 10 تغلطه ناكسي بيرتراي سخانت اخات قبر تصوينا نوداسي خبرو نامسكنا كنحلف تصوينا مالتي حدش كيدان ناي منتاي تيلكم ناي فقري ناي محقاف ناي متصننا እንደገና ولا قطا مغنح فتو تبلنايا ግን بفقر ياخذ كون زلوا مش حجي انتاينا خنقبر زلنا تا فقاد املاح كتبهال كلا عينيتني كل غزي كنللي يالنا تاع العلاوينت تخينا اي سرحنانيا بوتانانيا قدف نبلا مالتي بزح غزي كمت انباقوم زغورو خنقبر نخلينا اسافون كوم غيرو بزح غزي تسبيخاتنا الله معرف 73 مزمور اسافون كما يغيرو مسراياتا قدايسي وزم حبتامات يسلطم نحنا ግን አይሰልጠናን ከመይዳሉ ዝነገር ከመይኸውና አለ ይሉ ሞዳታ ግን ታይገሮ ተመሊሱና በአምላኽ ማለት ይጂ ተፈቃድ አምላኽ መሬት ዝግበር ከምዝን ከንተሪና ገሊኡ ብሉኡላዊነትና እግዚአብሔር ስለዝፍጸም እንታይ ክንገብሮለና ንሕና ጥራሕ كل ጊዜ አመስገንቲ ኮይና ክንሐልፍ እንደገና ተአዘዝቲ ኮይና ክንሐልፍ ይዘለና ማለት እግዚአብሔር አምላኽ ይባረክ እዚያ ዘላትኒ ጎይታ አዚዝ ባረኩም حتى صلوت كنصلينا مو دينا قويتا يبارك